سرپد ایں کہ بلوچی ءِ کوہیں کلات، بلوچی زبان ءِ نبشتہ کار، مئے پسنی ءِ روژنا ءُ درپشوکیں استال واجہ قاضی صاحب کہ ما واجہ پہ اوشتات۔ مروچی مئے ردا، مئے نیاما نیست، بلے مئے دلانی تہا ایں ہر وہد ءَ۔ داں جہان است، داں مئے زندگی است، انشاءاللہ۔ مئے واجہ پہ قاضی صاحب مئے دلانی تہا ایں ءُ نمیران ایں۔ خاص ما واجہ قاضی صاحب ءِ بابت ءَ چے گوشت کناں؟ آ چے شخصیتے بوتا، کل بلوچ راج ءَ وت بہتر زان سرپد ایں۔ بلے ما اے گپ ءَ الم گوشگ لوٹاں کہ قاضی صاحب مئے دو فنکار ءُ خیر ما وتا گوشت نہ کنیں کہ ما قد ءَ نہ رستگیں۔ یکے منی نمیرانیں استاد واجہ استاد نورخان بزنجو ءُ آ شمئے دیما پدریں کہ سال گوزان، وہد گوزان، بلے آ مئے دلانی تہا در نئیت۔ داں مئے توار ہست، مئے آواز ہست، بلوچ راج ہست، مئے واجہانی عزت ءُ شرپ مئے دل ءِ تہا ہست۔ ہمے رنگ ءَ واجہ مبارک قاضی صاحب، واجہ ابا مئے کہ ما زیادہ تر واجہ ءَ را واجہ ابا ءِ نام ءَ ءُ مرشد ءِ نام ءَ توار کتگ۔ خاص مئے دو کس ءِ واسطہ واجہ قاضی مبارک صاحب، آئی ءِ باز رنگ بوتگاں۔ اوئی رنگاں ہر مردمے نزانت۔ خاص منی ءُ استاد نورخان ءِ واسطہ۔ اگاں وہدے گپ مستر ءُ کماش ءِ کہ گڑا قاضی صاحب مئے واسطہ یک کماشے ءُ پتے جوڑ بوتا نصیحت کنگا۔ گپ سنگتی ءِ کہ گڑا آ ہما ساہت ءَ مئے سنگت ہوں جوڑ بوتا۔ گپ گشندہ ءُ شاعری ءِ کئیت گڑا مئے واسطہ آ یک جوانیں شاعرے ہوں جوڑ بوتا۔ گپ استادی ءِ کہ مئے سر ءُ سوج کنگ ءِ واسطہ مئے استاد ہوں بوتا، مرشد بوتا۔ ءُ لہتے انچیں گپاں کہ آ ہما مردم زانت کہ آ واجہ قاضی صاحب کہ ہر مردمے گوما آئی ءَ ہما رنگ ءَ پیش اتکا، درست زاناں، بلے ما وت زانیں کہ مئے گوما، مئے ہمراہداری ءَ واجہ صاحب چہ پیم بوتا۔ سک باز بے انتہا واجہ قاضی صاحب ءَ منا عزت ءُ شرف داتا۔ ءُ من اے لائق ہوں نہ بوتگاں، ست باور بکن منی ہیال ءَ من انگت انچو نہ کرزاں کہ انچو قاضی صاحب ءَ منا من عزت ءُ شرف داتگاں۔ واجہ بیا مئے مرشد ءَ۔ ءُ آئی ءِ روگ مرچی تہنا مئے نہ، کل بلوچ راج ءِ تاوان ءُ نقصان انت۔ آئی ءِ جاگہاں کس گپت نہ کنت۔ ءُ مروچی دیوان ءِ آیگ ءَ ہوں ما درستاں پیش یک کلوہے وتی واجہ پہ فیملی ءَ گوں آئی ءِ گونڈواں، گوں آئی ءِ برات برازاتکاں گزارشے کتگ ءُ آیاں مارا ہمے گوشتگ کہ نوں تو اے دیوان ءَ شت کن ئے، اے شمئے وتی خیر دیما و گوشت نہ کناں، اللہ پاک مئے واجہ جنت نصیب بکن۔ بلے مروچی ما ہرچی گوشاں، آ صرف واجہ قاضی مبارک صاحب ءِ پربند بنت۔ ہرچی کہ منی کرا ہست، گھنٹہ ءِ کپے ما شمئے دیما دیوان باں۔ اے دیوان ءِ تہا صرف من وتی واجہ قاضی مبارک صاحب ءِ چیزے پربند باں شمئے دیما وانانے۔